جی، چل گئے۔ تو اچھا، اے پاگے بارو تو حال دے چی، اے شی چکا تاریخ، سال تاریخ ایں، شی مطلب چی ایں پاگے؟ اے پاگ ءِ سر اول اول تاریخ اش ایں کہ نبی ءِ سنت ایں۔ اول اول اشی تاریخ اش ایں کہ نبی ءِ سنت ایں۔ پاگ ءِ۔ پاگ ءِ تعریف سری سری اش ایں۔ شوکاں پدا ایشی تعریف اش ایں کہ اے بلوچی، مئے بلوچی شان ایں۔ ہچو ترا مردم نزانی کہ تو بلوچی ئے، تتی مردے۔ ترا پاگ سرا بی ترا مردم پجکاری کہ بلوچی باقی۔ ہچو مردم کئے گریشا شیو کتگا کئے، سگرا سردریگا کئے، آیا مردم نزانی۔ اچھا ترا پاگ سگرا بیش ترا مردم زانی کہ واقعی بلوچی۔ اے بلوچی واسطہ ہمیشہ تو پر توات کہ پاگا مردم سگرا، اے تو پر توات کہ۔ دومی مرد زانی کہ واقعی مردم پاگ سگرا، مردم واقعی بلوچی۔ ایش یہ مگا سری سریں شان ایش نبی سنت، پدی شان مئے بلوچی، ایک بلوچی واقعی مردم پاگ سگرا بی، مردم زانی کہ واقعی بلوچی۔ ایشی تعریف ہے۔ نوکیں نسل پاگ کنگے نہ کنگے؟ نوکیں نہ کنگے۔ آئی چی وجہ؟ ایشانی وجہ ہمیش کہ نی آتکی ایں، اے دور اے مرگی آتکی ایں، دنیا اے دور یا ماحول یا چلی۔ ترا گندی، منا گندی، دومیگا گندی، سیمیگا گندی، شی آئیا پاگ سگرا نہ، آئیا پاگ سگرا نہ۔ ہر کس بگے مرگا پاگ الا نہ۔ اولا مئے کستو بلوچیا، مئے چپلی کستو سے میخویں چپلی تو، میخویں چپلی تو، آہن چکا ودری تو، میہی یعنی پوست با جوڑے تو۔ آ ما پادا کتو۔ آس گرا کتو، نیگے مردم کمرا گئے، نیگے مردم آ ودیگا سلیپر پادا۔ ای چائنا سلیپر پادا نی، ٹوپی اس گرے نی۔ یا کئے زانی تو بلوچی ئے؟ یا کئے شک تو مردمی ئے؟ یار مردمی ئے، مئے پہاڑی علاقہ ایں، یا کیا شی بلی مئے دا بیماری بیتا، تو ہمتا کن بیمارا زیر۔ بیمار زیر کی بیتے، بیمار آیا پادا سلیپر چائنا ایں۔ آ تو وخت ہم بھی ہے کوہ درکی سہی، وخت ہم بھی۔ ار مردم چپل پادا پا چپلی مضبوط ایں۔ کہ آ مردم را دو روخ زیری، آ کاری سے پاد ٹکرا نباڑ۔ یا زرتگا کاری جلدی۔ صحیح۔ ایش یہ ہمیر کے ٹوکو۔ ٹھیک۔ جا۔